قاسم دی ماں جگر دے ٹکڑے لکا، میریاں بھیݨاں آ ڳئیاں۔ بی بی آہدی ہے، بھرڄائی نہ لکا، میں ہتھاں تے جھلے۔ آہدی ہے، ماں دے پاسے تے پٹیاں بنھدی رہی ہاں۔ ویݨ کر کے رو یار۔ رو لے، زندگی دا نہیں پتہ۔ جی بابا، جی بابا۔ میں تہانوں ماتم the time ݙیساں ہر جملے دے بعد، جتنا تہاݙا دل ہووے تسی ماتم کرے آئے، زندگی دا نہیں پتہ، اڳلے سال جس ہوݨا ہے اس روݨا ہے۔ میں لفظ نال لفظ آہدا ڄاواں۔ آہدی ہے، بھرڄائی نہ لکا، میں ہتھاں تے جھلیساں۔ دھیاں علی دیاں کول آ کے ٻہہ ڳئیاں، ویݨ بلند ہوئے۔ علی دیاں دھیاں دے ویݨ سݨ کے کداؤں غازی آیا، کدے وسدے ہن، کداؤں حسین آیا۔ سارے ہاشمی جوان اکٹھے ہو ڳئے۔ جیڑھا بندہ شامل ہے، نواں شیعہ نہیں، جیڑھا ماں دی گود چوں شیعہ ہے۔ ساریاں بھیݨاں کول آ کے ٻہہ ڳئیاں۔ حلقے دا ماتمی میرا ساتھ ݙیوے، میں جملہ آکھاں، جب تائیں میں نہ آکھاں جنازہ نہ آوے۔ میرا بھائی، جب تائیں میں نہ آکھاں جنازہ نہ آوے، میں اشارہ کرساں تے پھر جنازہ آوے۔ جتھے جتھے کوئی ٻیٹھے ٻہہ ڄائے، میں ویݨ نال ویݨ کراں۔ لے آ قرآن، تیرے ماتم واسطے تاں رکھ، ماتمی تیار ہو تے لفظ آکھاں۔ حسین دے ویݨ بلند ہوئن۔ ساریاں بھیݨاں دو ݙٹھا، مینوں ویکھیں جیڑھا حلقے دا ماتمی ہے، کوئی مینوں ایسا بندہ وکھا جیڑھا گھر چ ٹرے تے بھیݨاں دی پارت بھراواں نوں نہ ݙیوے۔ میرے مولا نوں زہر ملی ہوئی ہے، مینوں غازی دی قسم ہے، حسین دا ہتھ نپ کے علی دی دھی دے ہتھ رکھیا۔ سیدہ دے ماں ݙسدی آئی، اینوں پیاس بڑی لڳدی ہے۔ آہدی ہے، میں بھیݨ آئے پھر حوصلہ۔ رو لیݨا، زندگی دا نہیں پتہ، لکھ واری آکھاں، لکھ واری آکھاں، لکھ واری آکھاں، حوصلے نال سݨدے آڑا، حوصلے نال ٻہہ جا، میں مصائب پیا پڑھداں، حوصلے نال، حوصلے نال میں جملے نال جملہ آکھاں۔ اشارہ کر کے پئی آہدی ہے، بھیݨاں دی پارت بھراواں نوں ݙیندی ہے، اڄ حسین دی پارت کیوں پیا ݙینا ہے؟ سیدہ دے کربلا دا میدان ہوسی، 9 لکھ مارݨ والا ہوسی، متاں پاݨی منگدا رہ جاوے۔ ہݨ ہک آواز بلند ہوئی ہے، آواز آئی ہے، اڄ پتہ لڳے غازی بیگانی ماں دا پتر ہے۔ آہدے، اماں ویݨ کیوں کیتا ہے؟ بی بی آہدی ہے، ساریاں دی پارت ݙتی آئی ہے، میرے غازی دی پارت ہی نہیں ݙتی۔ سیدہ دے غازی اندر آ، غازی آہدے، کیویں آواں، زینب دے وال کھلے۔ آواز آندے، تیریاں بھیݨ، ماتم سوہݨا لڳدا ہے یار۔ آواز آندے، بھیݨاں دے وال کھلے۔ رو، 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 کرلا، کرلا۔ حاجی اڳلا لفظ آکھاں، آکھاں ماتمیو، آکھاں ماتمیو، اڳلا لفظ آکھاں، ٻولو ݙیو اجازت۔ جیڑھے حلقے دے ماتمیو، غازی اندر آیا، عباس دی کیڑھی حالت ہے؟ سر جھکیا ہویا، غازی دیاں اکھاں بند۔ پھر ساہی کڈھو، ساہی کڈھو، گرمی ہے۔ غازی اندر آیا، سیدہ دے غازی ٻہو۔ ہائے ہائے۔ معافی، وفا توں صدقے۔ غازی ٻیٹھا، غازی پارت ݙیواں۔ جی مولا، غازی پارت ݙیواں۔ جی مولا، ہووے شیعہ ماں دی گود چوں عزادار ہووے، ہائے نہ کرے۔ اشارہ کر کے آہدن، علی دیاں دھیاں چادراں دے لڑ ودھاؤ۔ ساریاں بھیݨاں دے چادراں دے لڑ نپے، عباس دے ہتھ رکھے۔ مینوں غازی دی قسم ہے، ہکل مار کے آہدن، اڄ دے بعد بھیݨاں دے برقعے دی ضمانت ہووی، جے توں شیعہ تے ہائے کر لئی۔ غازی آہدے ضمانت چاہنا، بھیݨ بھرا نوں آکھ مجبور کرݨ نہ۔ کربل وچ آ، ایہو منت عباس۔ ٻہوے اڄے، پڑھساں، ٻہوے۔ امام حسن دا واسطہ، ٻہوے آئے۔ جیڑھا زخمی اونوں سنبھالو۔ امام حسن دا واسطہ، ٻہوے آئے۔ میں واسطہ ݙتا ہے یار۔ امام حسن دا واسطہ، ٻہوے آئے۔ میں اڄے پڑھنا ہے جے توں برداشت کریں۔ امام حسن دا واسطہ، ٻہوے آئے، واسطہ ݙتا ہے میں۔ میریاں ماواں بھیݨاں، امام حسن دا واسطہ، ٻہوے آئے۔ تہانوں علی دی دھی دا واسطہ، ٻہوے آئے۔ میں اڄے اوکھا پڑھنا ہے، سنبھالو یار اینوں۔ سوہݨا حوصلہ کر، سوہݨا حوصلہ کر۔ ٻہوے، ٻہہ ڳئے ہو، ٻہوے، جب تائیں میں نہ آکھاں جنازہ نہ آوے۔ جیڑھے ماتمی ہو ہتھ اچا کرو، میں اوکھی ڳل پڑھاں۔ جتنے سکے بھرا مجلس وچ ٻیٹھے ہو، حسن مولا دا سر حسین جھولی چ پایا۔ میں دوسری واری پیا آہداں، حسن دا سر حسین جھولی چ پایا۔ میں تیسری واری پیا آہداں، حسن دا سر حسین جھولی چ پایا۔ چوتھی واری پیا آہداں، حسن دا سر حسین جھولی چ پایا۔ ہݨ پیا آہداں چلا جائو، جیڑھا ماتم نہیں کر سڳیا۔ بھرا دی جھولی اچ بھرا مر ڳیا۔ بھرا روندا رہیا، ہکل مار کے آہدے، اماں، او میرا بھرا ماریا ڳیا۔ حوصلہ اللہ واسطے، اللہ واسطے حوصلہ، اللہ واسطے حوصلہ، اللہ واسطے حوصلہ۔ مینوں اڄے 2 منٹ پڑھݨ ݙیوے آئے، پڑھݨ ݙیوے آئے جناب حسن دا صدقہ۔ ماتمیو، تہانوں واسطہ امام حسن دا، ایتھے ٻہوے آئے، میں اڄے موت پڑھݨی ہے۔ تہانوں واسطہ امام حسن دا، اتھائیں ٻہوے آئے۔ 2 منٹ واسطے میری مرضی نال ٻہہ جاؤ۔ تہانوں واسطہ امام حسن دا، ٻہہ جاؤ۔ امام حسن دا واسطہ، ٻہہ جاؤ۔ میں واسطہ ݙتا ہے یار۔ ٻہو میں پڑھداں۔ ہک واری ٻہو میں تہانوں موت سݨاواں۔ سݨاواں تہانوں موت سݨاواں۔ بھرا دی جھولی اچ بھرا مر ڳیا۔ بھرا دی جھولی اچ بھرا مر ڳیا۔ بھرا دی جھولی اچ بھرا مر ڳیا۔ چار واری میں دہرایا ہے۔ بھراواں بھرا دا میت تیار کیتا۔ بھرا بھرا دا میت لے کے ٹر پئے۔ نارنگ منڈی آلیا، جیڑھی قسم آکھ میں چاواں، ڳلی دا موڑ پئے مڑدے ہن، ہک عورت ہے جیڑھی خچر تے سوار ہے، آہدی ہے، دفن نہ ہووݨ ݙیساں۔ امام آہدن، بھرا ہی میرا ہے، نانا ہی میرا ہے، میں دفن کریساں۔ آہدی ہے، توں دفن کریسیں، میں تیر مریساں۔ مینوں غازی دی قسم ہے، غازی گھر ولے آئے۔ ہک واری مینوں ویکھو، ہک واری مینوں ویکھو۔ جیڑھے ماتمی ہو میرے نیڑے آؤ، جیڑھے جیڑھے ماتمی ہو میرے نیڑے آؤ۔ جنازہ اڄے نہیں لے آݨا، اڄے نہیں لے آݨا۔ میں ہک لفظ پڑھݨا ہے، جدوں میں پڑھساں تے پھر ضرور ماتم کریا ہے۔ ہتھ چا کے سر تے رکھو، رکھو جیڑھے ماتمی ہو، ہتھ چا کے سر تے رکھو۔ بھراواں بھرا دا میت چایا ہویا، غازی واپس آیا۔ غازی دے واپس آوݨ توں پہلے 70 تیر حسن دے میت اچ لڳ چکا ہا۔ بھرا بھرا دا جنازہ چا کے واپس آئے۔ رُلی اے علی دی دھی، رو کے پئی آہدی ہے، کہیں تیر مارے، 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 میکوں ݙسا چا، میکوں ݙسا۔ لنگھݨ ݙیوے آئے، لنگھݨ ݙیوے آئے۔ بھیݨاں دروازے تے ویہندیاں پئیاں، بھرا دا میت واپس ول آیا۔ اے پہلا میت ہے جیڑھا قبرستان چوں واپس آیا ہے۔ قبرستان چوں میت ولیا ہے۔ رو کے بھیݨ پئی آہدی ہے، کہیں تیر مارے۔ کہیں تیر مارے، کہیں تیر مارے، کہیں تیر مارے، کہیں تیر مارے، کہیں تیر مارے۔ لے جاؤ اڳے، لنگھ جاؤ۔ کہیں تیر مارے، کہیں تیر مارے، کہیں تیر مارے، کہیں تیر مارے، کہیں تیر مارے۔ ماتمی سنبھالو۔ مارے، کہیں تیر۔ سر تے ہتھ رکھو، رکھو میں ویݨ پڑھاں، رکھو میں ویݨ پڑھاں۔ علی دیاں دھیاں دے وال کھلے، علی دیاں دھیاں دے وال کھلے۔ رو کے پئی آہدی ہے، کہیں تیر مارے، کہیں تیر مارے، میکوں ݙسا اے، میکوں ݙسا۔ کہیں تیر مارے، میکوں ݙسا، کہیں تیر مارے۔ سر تے ماتم آوے۔ اماں فضہ کے غازی بلاؤ، اماں فضہ کے غازی۔ سر تے ماتم آوے۔ اماں فضہ کے۔ سنبھالو ماتمی، جیڑھے زخمی ہن سنبھالو۔ ہک واری ہتھ سر تے رکھو سارے، تہانوں واسطہ امام حسن دا، ہتھ سر تے رکھو۔ سارے ماتم کرو، میں سلام کردا۔ رو کے پئی آہدی اے، امیر ویرݨ توں امیر، توں امیر ویر، توں امیر ویر، توں امیر ویر، دلگیر ویرݨ توں امیر ویر۔ ہائے حسن۔ حضرات، بتول دے ٻچڑے حسن دا جنازہ، جنازہ قبرستان چوں واپس آ ڳئے۔ حضرات، دفن ہووݨ نہیں ݙتا۔ اے بتول دا امیر ٻچڑا، اللہ ڄاݨے غریب دا کیڑھا حال۔ یا حسین۔